شعر ءُ مانا، چاگرد ءُ مارشت ءِ سرحال ءَ ساجد حسین نبشتہ کنت کہ منا سنگتی ءَ گوشت، منیر مومن ءِ شعراں مانا نیست، بس ڈولداریں لبزاں دپ مہ دپ دنت۔ ما آئی ءِ دیم ءَ منیر ءِ شعرے مانا کو۔ گوشتی، اے گپاں تو وتی نیمگ ءَ پر کنگ ءَ ئے، شاعر ءَ بلکیں چو نہ گوشتہ۔ اے لبزانک ءِ کوہنیں جیڑہ یے کہ مردم شعرانی تہا گیشیں مانا درگیجنت، ہما کہ شاعر ءَ آہانی گت نہ بوتگ، بلے نگدکارے یا وانوکے وہدے لچہے یا شعرے وانگا ایں، آ اے گپ ءَ بندوک بوت نہ کنت کہ پربندگ ءِ وہدا شاعر ءِ نیت چی بوتگ ءُ آئی ءَ شعر پہ کجام ہبر ءِ سر کنگ ءَ پر بستگ۔ وانوک یا نگدکار ہچبر شاعر ءِ دل ءِ گپ ءَ زانت نہ کن۔ پمشکا شعر ءُ وانوک ءِ نیام ءَ باید شاعر آرگ مہ بیت۔ شاعر ءَ کہ شعر پر بست، آئی ءِ کار ہلاس۔ شریں شاعر مدام وانوک ءَ اے گنجائشت ءَ دنت کہ آئی شعرانی تہا باز مانا درگیتک بہ کنت۔ آ وتی شعر ءِ تہا ہنچیں اشارگ یلہ داں کہ سرپدیں وانوک چرائی ءِ کمک ءَ ماناہاں درگیجیت۔ عطا شاد ءِ دستونک ءِ بندے، او سمین و آسمی بو، کدی مئے گورا بیا تو۔ سرظاہر ءَ شاعر وتی دوست ءَ وتی کرا توار جنگا ایں، بلے اے بند ءِ تہا عطا ءَ انچیں اشارگ مان کتگ کہ چراہانی کمک ءَ وانوک پہ سرظاہریں مانا ءَ گیشتر مانا شوہازت کن۔ ادا عطا شاد وتی دوست ءَ را سمین و آسمی بو ءَ گوں شبین دئیگا ایں۔ گوات و بو دوئینانی ہاسیت اش انت کہ اے ہر جاگہ پترت کننت، ہر جاگہ شت کناں۔ اشاں نہ کس گندی نہ کسے داشت کن۔ بزاں شاعر گوشگا ایں کہ تو اگاں پرے واستا منی کرا میتکین ئے کہ تئی سرا بندشے است ات یا اے ترس بوتیں کہ ترا یکے گندیت و تو پاشک بئے، گڑا مسئلہ یے نہ ات۔ بلے ترا اے دوئیں جیڑہ نیستاں و تو پہ وتی رضایا منی چارگا نیائے۔ عطا ءَ سرظاہر ءَ اے درستیں ہبر نہ کتگاں، ہمے واستا منیر مومن وتی کتابی تہا شاعری ءَ را ہبر و ناہبر ءِ نیام ءَ بارگیں پہلے گوشیت۔ ہمے حساب ءَ علی جان داد ءِ شعرے کہ ہر دکان جندے کساسا سگ و کینگ چارتا، یکیا پروشتا منا و یکیا نزارتا۔ اے شعر ءِ تہا ہم داد ءَ لبز انچو رد و بند داتگ انت کہ وانوک چہ سرظاہریں ہبر ءَ ابید دگہ مانا ہوں کشت کن۔ اولی بند ءِ تہا دو چیز ءِ ذکر ءَ، سگ و کینگ، دومی بند ءِ تہا بید شاعر ءَ دو مردم ءِ ذکر انت، یکے ہما کہ آئی ءَ شاعر پروشتگ و دومی ہما کہ آئی ءَ نزارتگ۔ چو کہ اولی بند ءِ تہا سگ ءِ ذکر پیسرا انت و کینگ ءِ رندا، پمشکا مانا چش در کئیت کہ ہمائی ءَ کہ شاعر پروشتگ، آئی برداشت کتگ، چیا کہ دوستی بوتگ۔ بلے ہمائی ءَ کہ آ زرتگ و نزارتگ، آئی سرا بدی اتکگ، چیا کہ دوستی نہ بوتگ۔ ادا نہ کتگیں ہبر اش انت کہ مردم ءَ مردم پرے واستا دوست نہ بیت کہ پر آئی ءَ نیکی کتہ۔ برے برے تئی دل پہ انچیں مردم ءَ بند بیت کہ پہ تو دنتان درشی۔ بلے اگاں داد ءَ شعر ءِ تہا لبزانی رد و بند کمے ہم مٹینتیں، کینگ پیسرا سگ رندا بیاورتیں، اے مانا در نیاتکگ ات۔ اگاں عطا ءَ آسمی بو ءِ جاگہ ءَ دل ءِ بند کارمرز کتیں، آئی ءِ شعر ءِ باز مانائی بگندے ہلاس بوتیں۔ بلوچی سبز و میزران بات، اللہ ءِ میارے۔